رونو دا وعده خوبا طول منو وعده که ریر فیدی دی نسل انسانی زیاد شو مسلمانان زیاد شو خدا دا گنانا بد شو علک دا گنانا بد شو یو کور بد شو دا یو دو خاندانونو پا منس که تعلق و رشته قائم شو سلی سبا خدا بودا شی یو خدمتگار بچی پیدا شو دیر زیاد فیدی دی پا وعده که لیکن بنیادی خبر ادا چیلک بچا سر وعده کئی او جنے بچا لور کئی دے باندے سوچ پکار دے دا دیر اہم خبر ادا نو نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک یو صحابی دے مشہور صحابی حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ اغت نبی علیہ السلام طریقہ خولے دا او اغت طریقہ دا تاسو تاوے ابو حریرہ سے اب تفرمائی کہ تنکح المرأة لأربعین وی ابو حریرہ خلق چی خدا کی سلور مقصد پڑکی سلور مقصدن لخدا کی لما لها بعض خلق مالدار کورنے پسی گردی چی او مالدار جنے میں پا نکاہ کے راشی نو دس لرگی مرگی او کٹون با مرسر راشی او دا پلار جہداد با مر پسی راشی ولی جمالها بعض خلق دول پسی گردی چی دا سی جنے و کم چی اگر دولے وی خکولی وی یرا کمالی و خوڑی را خدا کمالی نی خوچی خشت جنے وی ولی حسبها او بعض خلق حسب و نسب پسی گردی چی دا سی جنے و کم چی دی او خخاندان سر تعلقی زا خیر دے کمال نشتا کبی خاکنی پروانشتا که دول نشتا پروانشتا خوچی سبا سوک تپوسو کی تاکم زیواد کلی دی نو دا بوچت غلی سرم دا پلان کی خان لور میں کلی دی پلان کی نصب کے میں کلی دی ولی دینی ها او بعض خلق دین پسی گرزی که خکولی وی مالدار وی نصب نمخی او دیندار ای خوڑی رخ خبر دا خو کدا نوری قسی پکی نی او صرف دین پکی وی دیندار پکی وی نو بیا بسکے نبی علیہ السلام ابو حریرہ سے فرمائی فزفر بذات الدین تربت یداک اے ابو حریرہ گوری کتا خزا کے دانور خبر رستو کو دین مخ کے کا دیندار خزا پا نکاوانا دادا سلی دا پارا یو ادب حضور پاک منگتاو خاؤ چی جنے کے دیندار جنے با پا نکاخ اس برونو راشو پا دی بسو چکو چی پیغمبر علیہ السلام دا دینداری صفت جنہیں ذکر والے کلے چی دیندار پا نکاوالا دیکھ اسے چل لے پا دے بسو چکو بی دینہ کسا نقصان دے و دیندار کسا فیدہ دا زمارونو دیندار کے دیر زیادت فیدی دی دیندار خزا دا پا دنیا کے دا سلی دا پارا جنت تے جنت او بی دینہ خزا دا دا سلی دا پارا پا دنیا کے دوزخ تے خدا بچی با پاک پیدا کیگی دیندار با پیدا کیگی او دا خاون سر بخکل خشتم دیدار جن تیرے دا حضرت عمر فاروق رضی اللہ عنہ زمانہ دا اب دا شپے گردے دا او دا دیخ پل رعیت تا حالات بے معلومون نیوزل پلار تیرے دا یو کور کے دا دو خزو پامینس کی جگڑا وا یو مشر خدا و یو کشر دا یو مور دا و یو لور دا امور دی لور تا وی بچے پا دی پیو کیو باو آچوا که دا پی پی دیر شی الور و تا وی موری امیر المومنین عمر فاروق رضی اللہ عنہ اعلان کرده دی چی پیو کی باو بنا چوے او کچام پا بو که پیو کیو باو آچو لی نو اغلب سخت سزاور کن دا تگی دا دو کدا نبی علیہ السلام فرمائی من غشنا فلیس مننا وی چی چا مسلمان سر تگی و دو کا اکلا وی دا زمان پلارا ندی روان دو کا منکے پیو کی باو بنا چے علور وطاوی امور وطاوی نو آچا و پکیو لکاوس خلق پا پیو کیو با چے که پکی نا چے تاسو دا کری دا خونیم خبا زمان طرف تا خو پا پیو کی نا پا بو کی پی چے یو پا پیو کیو بی لاغ اخو بچه تا پیو دلے کی یو پیالے دو پیالے با پکی ورولی یو پا بو کی پیوی
بالٹی دو بون ڈکی او پکی می خو لشی الا کوئی ما پکی او بنری چولے قسم خریوی قسم دی کمی پکی او با چولی می خواش پیدی دیار لسی دو تبے پکی می او بنری چولے وی سیب ٹھیک وی او بی پکی نری چولے دے پاو بو دا پاسا می خلا شلے دا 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 دوکے دا کے چل یو بڑے خدا و منگ بتی پیغ اشتلو اس ملدہ نماواتے او ذلوی میں ترورے میں پیدی دیر زیاد او بدی میں او بدی پکی زیادتی کری دی ما تی ولی مولی سے بو بپلیتی دی سن نو میں زخو پی او دست نکوم چی تماتا وی چی پلیتی دی او کب پاکی دی زخو او دست لنا لما چی پلیتی شوی آ پاکی شوی زویم چی نا او بپاکی دی خوبا بی قیمت دی ما کر اخپلی او بڑی ری دی نو بی قیمت شیر دی قیمت پا پیسو پا پا دا ما شمان چگی وی دا بارو باسا اوالا بارو باسا جماعت کے جن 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 دا قد یو کس ور پاس ہے اوالا بارو شرے جنگی جوڑ کرائی دلتا نا باریو باسا باریو باسا پکے گا پی ما دلے گا باریو باسا ما شمان والا دی پس خبرم نا پوی گیا چگی جوڑی کرائی دلتا نو اوبا پلی تینا دی پاکی دی خودا پیسو شینا دی بے پیسو دی او چی پایو که دی وان چولی نو سی پا پیسو خرسه نا اکتگی دا و دا گناه دا نا جنه و تاوی امیر المومنین اعلان کرنه چی پایو که واو بنا چه اموری و تسوی ای بچه وی امیر المومنین دل تا کم دی خو منگ نه خبری اور واچو پا که لگیو اما شما و تسوی جنه الور بی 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 کامیر المومنین دل تا نشتا دا آغا خدا خوشتا کنه دا آغا خدا را نخبریگی آغا موینه حضرت عمر دا خبری واره نه چه کور تلار نو بی بی تیوی وی تلار شا او پا پلان که محله که فلان کی کور کی او جینه دا آغا و گوره چه چا تا واده دا و کویدن دا و کنن بی بی لانا چه معلومات واقشتل آغا جینه چاله ورکلی نوان وی سیب سپے کے وی دی زوی لے پا نکاح خلم بی بی و تاوی دا خوشکون کیان دی گڑو چیلو والا دی او تخو امیر المومنین دا حضور پاک خلیفے او بادشاہ نو دا یو شپون کی سلی او یو شپون کی جنے خپل زوی لے پا نکاح خلے وی نوری خبری رستو کا جنے ورکڑی دا کنوی نا وی شپون کی دا خوی ایمان پاکستان دیندار دا زما خکل پیغمبر محبوب فرمائی چی دیندار جنے کے پا نکاح آخرے نو دا دیندار جنے پا نکاح آخرم نو رونو اقا جنے خپل زویتا پا نکاح آخرا گورا بادشاہ دا مسلمانانو دے دی بادشاہ خود بادشاہ لور کئی دا نواب لور کئی وینا جنے دیندار دا که غریب دا خود دیندار دا ام دقا جنے پا نکاح آخرم نو زویل ام اقا جنے پا نکاح آخرشتا زما رونو اس برکت تے گورا دا اغی الک او جنے پا اولاد کے خدے پاک عمر ابن عبدالعزیز گند شخصیت پیدا کر عمر ابن عبدالعزیز اغا عادل بادشاہ تیر شوی دے چی ترسو دا اغی حکومتو نو پا سہرا کے او پا زنگل کے با شرم خوز مری پا چیلے ملا نکولا دمرا دا عدل او دا انصاف حکومت دے کرنے دے فیدہ شوا دا دیندار جنے